چھو پائی اچھا باس نہیں کہ شیطان آو شیطانوں تو بھی مانا ایسا تو کر غلط کم تی ون شیطانن شیطان ون تو کر غلط کم نا شیطان آو تس پر کیا شیطان آو تمہن رس عمل لگت رس حض رس تاکہ یہ مین اس عمل کن مش پتا کہ یہ عمل چن صحیح کیا وہ شیطان کس پر آو تو یہ چھو ایمن تو یہ چھو عبادت کرن اور تو کری ون کم یم تہ صالحین چھو یم تہ گزریمی چھو تمہن ہن اسے شکل انیو اور تمہن مجسمہ بنائیو تم تھی بت کن تو کیاز تم چھو رت انسان پتہ کر اللہ تعالی سے عبادت مگر تم تھیو یار تم تھیو الحمدللہ وکفا والصلاۃ والسلام علی عباده الذی نصطفى اما بعد اللهم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدنا علما معزز سامعين الكرام الله تعالى چھ ایسی زندگی کرمز عطا اور یہ زندگی اکس انسانس اک لٹ ملان اور ساروی کھت سمجھدار انسان گو سو اس زندگی قدر کر زندگی قدر کرن مطلب چھ یہ سا گھس یت زندگی اندر اللہ تعالیٰ سن عبادت کرن ہر وقت یہ گھس نا پنہ زندگی اندر اللہ تعالیٰ زہن تہ مشراون سو شخص چھ نقصانس اندر سو شخص خواب تو خسر یس شخص پن زندگی اندر اللہ تعالیٰ مشرائے اور یمس انسانس یمس مسلمانس اللہ تعالیٰ سن ذات ہر پہلوس اندر یاد روز زندگی ہندس ہر سٹپس اندر ہر قدمس اندر اللہ تعالیٰ سن ذات یاد روز زنجو مسلمانو سو شخص کامیاب کامران اور یمس انسانس اللہ تعالیٰ سن ذات گئی مشت اور پتہ اگرے اللہ تعالیٰ سن ذات مشت گھسنس اندر دنیا بنو سبب دنیا بنو وجہ دنیا کی وجہ دنیا کے سبب امس گئی اللہ تعالیٰ سن ذات مشت امس گئی اللہ تعالیٰ سن عبادت کرن مشت زنجو یہ انسان چھ خواب تو خسر یہ انسان چھ ناکامیاب اگرے دنیاوی طور یہ واریہ زیادہ آسود حال آسہ اگر دنیاوی طور یہ واریہ زیادہ امیر تہ آسہ کاربار اس امس شخص سند واریہ اصل طریقہ اندر چلان واریہ بہترین طریقہ اندر چلان ام سند کاربار مگر یہ اللہ تعالیٰ سن نافرمان مسلمانو سو شخص چھ کامیاب کامران کامیاب کامران چھ سوئی اگر دنیاوی طور انسان آسہ غریبی اگر امس پراپرٹی کمی آسہ مگر اخروی طور اللہ تعالیٰ سن عبادت کرنے کے طور آسہ واریہ زیادہ قوی واریہ زیادہ طاقتور زنجو انسان چھ کامیاب کامران اور اس کتاب چھ پڑھن اللہ تعالیٰ سے فضل کرم ست اس کتاب ناو چھ مسائل الجاہلیہ اللہ تعالیٰ سے فضل کرم ست پر اس یمک 70 مسئلہ آج پر اس انشاء اللہ تعالیٰ یمک 65 مسئلہ اور ات اندر چھ شیخ کرن بیان فرماون کہ یمن مشرکین مکان دور جہلیت اندر یمن ہند عبادت کرن طریقہ آس اس یمن اس اخ بیاکھ اخ طریقہ کہ دعوتہم ایاہم الی الکفر مع العلم یمن اس علم آسن علم اس آسن گوڑنے کی سندر پور اس دعوتہم ناس الی الضلال بغیر علم تم تی اس یمن لکن اس دوان دعوت مر یمن اس علمی علم ورائی علم ورائی یعنی ریش تھو چاگل لوگ کن جائے پڑھوئی نا نماز پہ سکت ایسا یہ پڑھ ام پہ لکن باسن علم لکھ لاگ امس سوال پرسن اور بد قسمتی سان یہ سوالن جواب تہ دیوان یہ فتوا تہ دیوان یہ مسلہ مسائل تہ چھکاون یہ وان پنجن پہ بہت آسان اصل پہ یہ گو سو شخص مگر یم اس دعوتهم اياهم الى الكفر مع العلم یم اس علم آسنہ باوجود لکن دیون کفرس کن دعوت
galtas kun davat. Galtas kun asim davat divan. Or atanlar ki olsa asan background kya jesim divan davat. Tatos bagyanma inadan. Bagyanma inadan. Yani yuva sarkaş. Böyüsü yuva asan hasad. Kiyin buguz. Yuvanı sasan buguz az şararat. Tempat asın daba na lıkne trahu kis. Asim panesi panus kun davat dimok. Agar ki pata tiş ayşi ki ışın hakas ver yemin ki pata asan ışın hakas ver ki mar yemin ki daba na fan following bir zad lıq birin zad or askuniyen lıq zad as bari yasa itiyadad or aşı pata ki ışın hakas ver ki ışı galtuk dava divan or ışı Kur'an-ı Mecidas masalan Kur'an-ı Mecidas batil tavil karın اچھ احادیث مبارک توڑ موڑ کے بیان کرن اچھ لکن دیون غلط اس کندا تاکہ پن مسلک بچاؤ اور بھی پن پان بچاؤ اور اپے کماؤ زیاد ایسے وے لکن تجی وری تر وری غلط اس کندا و دیون یا پن مسلک پکناون بروٹ پتہ تی چھ اس کی نا یم ہا چھ باقی یم چھ تما چھ حق اس پر اسنا چھ حق اس پر پر تم پتہ لکن دیون علم علم اس باوجود لکن دیون اسے کاس کندا و غلط اس کندا İfir şeytan. Şeytan koymi Nuh'a sandar. Şeytanın diz davet simen. Mağar as, pata asını bağ vücud. Şeytanın vargı loyim. Şeytan, ki yem paçı şeytanın bayan al makrul kubbar. Ere yemen ki borbar kiyasın farebi. Borbar fareb çim, asay fareb bağ çim asın. Yemen man ki asın su çiz berit asın. Yemen man ki makr asın berit. Ka feali kavmi Nuh'in. İbret Nuh Aleyhisselam sen kovman kor. İmkanım da ne bayan? Şeytan kız pırı av. Şeytan taşı pay. Aşağı bahs ne ki şeytan av. Şeytanın da bir mana ise tekrar galat kım. Diye bana şeytanın. Şeytanın mı niye tekrar galat kım? Na şeytan av kız pırı kiyen. Şeytan av tümün rız amallı git. Rız haz rız. Ta ki yemeyen as amlı kul meşpata ki ya amalçan sahi kiyen. O şeytan kız pırı av. Tuhye çu iman, tuhye çu ibadet karan. Or, tuhye kari vayın kum, yim tuhye salihin çu, yim tuhye güzreymi çu, tuhman huyun yasa şakla ayniu, or tuhman huyun mucasme banayu, tuhman huyun bitkain tuhye. Kya iz? Tuhman çu rüt insan, patkari Allah-u Teala sa ibadet, tuhman tuhman thayuk ya, tuhman thayuk. Ucu şeytan skuta time log, şeytan vari loga, zavari loga, dahvari, panca vari, hat vari. Var şeytan ha iman kya lagit? کیا لگی تھا رتر لگت رتر لگت اسے بظاہر اسم قائم رت رت کیا تو تھی بت کن پت کر اللہ تعالی سے عبادت الہ پت یہ پیر مکلے اور تم پتا وقت شیطان سے ملے موقع شیطان نے دیو نا تو کیا کرن یمن کو نشان چھ بت بت تو یمن کرو یہ عبادت اور شیطان کرنے پتم شرک کرنے کمر غیر اللہ سے عبادت یمن مجسمہ یمن بوتن پاتلنس کرن عبادت مر شیطان سو وقت اور یا تھے جو جلی کنشنا سن حقس اپوشن کرن تیمے چھ پیو سو چیز انن یس من بہے یس باکن بہے اور سو چھ باسن بظاہر روت بظاہر وزقتا کلام از بیکے یون وسن بیون پلو لاگ اللہ تعالی کو نہ قران مجید بیان اسے تو جبہم اجسام یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو چواز یہ جسم گسن خوش تو عجیب باسن تو چواز باسن یمن کے جسم یمن کے پالو یمن کے کتھ گو کتھ آسن کتھ اس بول چال بیان جن سہل کتھ آسن کہ تو بوجو واز نفرن ہن بوجو تو واز پتہ است من اسے کیا تمن ہن اسے یہ موٹیویشن پاور تمن ہن کلام کرن طریق تمن ہو دیا سی طرز بیان پت گسو طرز بیان اس خوش پت گسو تہن چاگن خوش تہن کار کلین گسو خوش پت گسو نا یہ بنے غلط یوتا یوتا اس یہ زور ریش یہ ز تھز کار کلی یوتا بڑ بار دستار یوتا زور چاگ بے ماشاءاللہ یوتا طرز بیان یہ طرز بیان دنیا سے اندر ٹھیک ہے مگر ایم سی طرز بیان اس اندر ایم سی کلام اندر چ اسن کیا فساد اور ونگے کشمیر اس اندر اکثریت امیک شکار گمت
اکثریت اکثریت بہ واہ واہ آسان کر پہ یہ تن ون کہ کیا کس درو مخدم صبح مخدم صبح درایا وا زون شاہ صاحب سہ درا پہ اسے کیا سرجری کرنے تو دیو نظر لکھ کیا کچھ واہ واہ کر سمجھے چھ بیچ بتھ کن آن تم نفر نا الٹریٹ نل کی ایجوکیٹڈ تم آن واہ واہ کر بیہ کت پہ سبحان اللہ کر بیہ نار دن بہت یہ عقل باقت آن گم یہ عقل کیا باقت زن شاہ صاحب درا قبر مز تم کر سرجری حض اگر مانو کھا ان پڑھ شخص سہ تہ سوچ گو یہ کیا سمجھے نا یہ کیا قصہ چلان یہ کت پہ زہر بھرت یہ کلام اندر زہر بھرت یہ وضا کتہ اندر زہر بھرت یہ یہندین کلام اندر آسان کیا ات مجھے یہ سحر آسان یہ گھر سحر بیانی مگر انسان گھر سمجھن گھر کہ کیا بتھ کن کیا کت کیا کر نفر دلیل کت قرآن کت بڑ کت قرآن کت قرآن اندر کت دلیل احادیث مبارک اندر کت بیان کرنا اقوال علماء کت بیان کرنا اسلاف اقوال کت بیان کرنا اگر کھا مسئلہ کرو بیان اگر کھا آیت کرو بیان اگر کھا حدیث کرو بیان تصر سک کرو نا بیان کہ اقوال علماء علماء کرام قول کیا ات بارس اندر علماء کرام سلف صالحین دعوت کیا سلف صالحین سمجھ کیا سلف صالحین عمل کیا ات بارس اندر قصہ کہانی ون یہ خوش گھ تہ ون اور لکھ یہ سا یہ بیوقوفن ہند پہ اتھ واہ واہ کر یہ کیا سہر بیانی آن باوجود علم آن باوجود پتہ چھ آن ہو نا غلط کر بیان مگر تمہ پہ لکر آ دعوت امہ چیز دن ہند بیاکھ طریقہ کار کیا اس لکن دن دعوت مگر علم آن باوجود کفرس کن ضلال تہ کن بدعتن کن خرافاتن کن اس لیے مسلمانو انسان گھر بوزنی وزن آسو سمجھدار بی بوجھو کات اخ تھی تھزو یاد علم واض یا کھانا واض بوزن سہل کتھ آس باسان لکٹ کت بوزن تھی بڑ بار اصہ کیا یہ بڑ بار عمل تھی اور ات اندر بوزنس اندر حقت تھی گھن طاقت تھی گھن ہنر تھی گھن بوزن حض بہ کیا بوز کت پہ کر یقین کت کی چلان اور چل کت کی چلان اور کت کیا ون ات کت اندر دلیل کت قرآن کت اگر اللہ تعالیٰ بیان کور اس الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم اسلام دینا اگر بیان کر نہ حض دین اسلام چھ مکمل مکمل دین اسلام یہ یہ سا یہ اچھا کچر وچر کن جائے نہ سا یہ کم کر کن جائے تی ضرورت نہ کیا ہرن ضرورت یہ مکمل ون اگر شخص اخ کھان مسلہ بیان کران کھان چیز ون سہ ات ون تو دلیل تھی ات ون دتو سند تھی ات ون تو نصوص قرآن احادیث چھ نظ تمہ پہ مانو اس کت پہ مانو اکس شخص سن کت ہنگ تہ منگے سہ وس کہانی ون سہ آم چت کس کہانی گمچے چھ کن جائے چھ نظ بیس بیا کت تھزو یاد کس شخص سن کتاب لکھن کت اخ تھزو یاد حض کس شخص سن کتاب لکھن کھا شخص پنس پانس عالم ون بہس عالم توتان مزو نا سلم کی یوتان امس تم علماء کرام اسیت سنخ کرن بیان تعریف کرن بیان یم علماء کرام حقیق علماء کرام اس علماء حق کرن بیان امس متعلق تم دیا سند یہ گئی تہن سنخ بیان کرن مطلب کیا گو سنخ مطلب کیا گو تعریف مطلب کیا گو تم دن تین سند تھی ہسا ہوں امس متعلق بوزت ہنگ تو منگے ون کھا بس عالم بہت اسلافن اندر پتہ دن یہ بڑے علماء کرامو اندر امس زیادہ پتہ اسمس امس زیادہ دعوت دس اصل چیز کیا باقین عالم اگر نا عالم ونمت آس زندہ شخص سہ بس پنس پان ون عالم تمہ پہ ازو علماء حقن پرسن کہ اس ہیکو ام سند بوزت اس ہیکو امس علم حاصل کرت یعنی وضا کتا کس طرز بیان علی مرزا علی مرزا یا باقی اور ونکس نوجوان یا جاوید گامدی کتیا تم
یمن ترج بیان کت لکن اندر کر وار زد گرک اصل یہ گر کر اثر کر اور لکن باسان نا علم کیا چھ مرزا علی کیا علم چھ جاوید گاندھی کیا علم چھ چھنا حظ مگر ام سات کیا کرو اس کو ام سات گسن ترج بیان اس کن کی ام سات گسن یہ کتن کن کی تیل کیا اس کرو علماء حقن کو رجوع اس ہکو امس متعلق اس ہکو امس بوزت اس ہکو امس نش علم حاصل کر اگر اجازت دین تیل کر علم حاصل اگر نہ تیل مگر علم حاصل چھنا حظ اور اسے پر ہمو انتقال کر انتقال کرنے پتہ پرسو باقی علماء کرامن تمو کیا چھ اس متعلق بیان کرمت مثلا ابن باز رحمہ اللہ تعالی صالح عثیمین رحمہ اللہ تعالی اتھے پر صالح فوزان رحمہ اللہ تعالی ابن باز رحمہ اللہ کر انتقال امام البانی رحمہ اللہ تعالی مکر انتقال چھنا حظ اور انتقال کرنے پتہ اس وچھو باقی علماء کرامو کیا چھ اس متعلق بیان کرمت امام البانی اس متعلق کیا چھ ابن بازن بیان کرمت امام البانی اس متعلق کیا چھ کیا صالح فوزان بیان کرن امام البانی اس متعلق کیا چھ صالح عثیمین بیان کرمت صالح عثیمین اس متعلق کیا چھ باقی علماء کرام بیان کرمت چھنا حظ کیا چھ مجھے بصیرت آسن یہ مجھے پتہ آسن کی یہ کس کا چھ ونان بہ دمہ مثال اخ صالح فوزان اس آو سوال پرسن خط حظ تحریک اخ درائی اخ جماعت درائی اور اس ہیکو یمن مدد کرت اس ہیکو یہند بوزت اس ہیکو یمن ست پکت صالح فوزان کر بیان نچ صالح فوزان دب اس جوان بزرگ مگر جبل علم علم اس پہاڑ یہ کہ اس تمن پات پات درومت ایم کہ اس تمن وری پانچ مر گزاری میت مر بصارت بصیرت علم کی لحاظ اسلام کی ایکسپیرینس امسا بیان کرنا تو دی تو اس ایسے جواب اس ہیکو یمن نسے پت پت پکت اس حس باسن وضا قطع کے لحاظ یہند کلام و لحاظ یہند کامہ لحاظ یہند عمل لحاظ باسن یہ صحیح صحیح اس حس نیرو صالح فوزان کرو بیان کہ فتن یہ فتن اور گئی زیو مگر صالح فوزان گئی ات جواب اندر پن زیادہ مخالف یہ کیا وانن یہ کیا وانن کان تمن وضا قطع دیو نظر تمن ریش وچو تمن قمیض یزار وچو چگ وچو تھی تہد تہذ عمل وچو تھی یہ کیا وانن اور واریا نفر گئی تمہ سن مون صالح فوزان سن گئی دہ وری لگ کس وری لگ دہ وری آئے تمہ شخص واپس تمو ہے صالح فوزان معافی نہ حض اسے ونو سمجھ کہ تم کیا بلائی تم پز پہ فتنے مگر تہ اوسو آج پہ دہ وری بورمت تہ کت پائے یہ بصیرت یہ ایکسپیرینس یہ نظر یہ علم یہ علم اسی لیے اس گھن کنس زالس مز جالس مجھے گھن پھسن کی گوڑ گھو علماء کرام پریشن نہ حض اس آس یوٹیوبس پر یہ علم درومت اس ہوا اس بوجھ امس متعلق اگر علم دین اجازت بوزو بیو وچو بیس آج چھارنی ضرورت تھی کی اگر کان بیان کر علی مرزا درو جاوید گاندھی درو خبر کتیا رد امس متعلق درمت آن حض اس سمجھو گو ہتو ناو یہ مختلف فی امس مز اختلاف امس رد یون کر امس علماء کرام یتن رد کر یتن رد کر بوزو بی ام سند بوزو تمس علم سن امس رد ہی گس امس ساری تعریف کر اس توحید کر بیان عقید صحیح چھس تم چیز بوزو اس تم سند بوزو اس کیا بوزو تم سند کہ یمس علماء کرام رد آسن کر یمس علماء کرام انگج آسن تلان علماء حق آسن دپان نہ یہ صحیح انسان کی اس کیا بوزو تم سند ام مطلب گو دنیا اندر وی یوت علم رود باقی علم علم موجود علماء حق موجود کی اسلام سہ دین یت قیامت علماء مکلین علماء کرام روز ہر وقت موجود بی مجدد گھن یہ کیا ظاہر مجدد مجدد گھن ظاہر مجدد کر اللہ تعالیٰ کیا اس ظاہر یت امت اندر اور تمن کن کرو رجوع اس شخص ریش کن شخص نہ یہ سی ریش ٹٹ کر مکمل شیو کر جاوید گاندھی تمہ پہ لکھ بوزن ام سند عقل ناش گومت تیل کیا گومت یہ ونکین بڑس اکس گناہ اندر ملوث یہ کبیر گناہ اندر ملوث شیو اسی کر دپو اخ مٹھ تھو دپو اختلاف من اخ مٹھ دپو اختلاف علماء کرام اخ مٹھ تھون کن مگر شیوس من نہیں اختلاف شیوس اندر سری کر کبیر گناہ
اور شاخت چھ کبیرے گناہ سندر ملوث اور لکھ چھ بوزن ام سند یعنی عقل نا چھ تو تیل کیا چھ چھز کوئی انسان کے وچن کہ شخص کوچ چھ علماء کرام کیا چھ متعلق بیان کر اور بوس بیان کرن یہ کہ ایسے یہ یمس ایسے یہ دعوت دیوان لکن کفرس کن زلالتس کن گمراہی کن مگر آخر دیوان ایسے علم ورائی اور بیاخو دیوان علم آسنے کے باوجود علم آسنے باوجود اسم کیا دیوان ایسے کفرس کن دعوت ٹھیک چھا اس پر مثلا نصارہ تو یہود نصارہ کیس کرن کم نصارہ ایس تمہن اس نے علم کہین تھی تم اس عمل کرن مگر کس پر علم ورائی مگر یہود اس کرن کم تمہن اس علم مگر عمل اس نے کرن مر اہل سنت والجماعت یعنی صحابۃ الکرام سلف صالحین یم چھ کرن کم یم چھ علم کرن ہا چھ علم اسوسی عمل کرن اور یہ ہے کہ انسان تو امتیاز آسن اور اللہ تعالی سم غرب اسون دنیا کر آباد اخرت کر آباد یہ مسلمان بے ماتم اس شفا کرن در بے ماتم اس شفا رب اجد اسلام زیادہ سمجھ توفیق اسلام سے عمل کرن توفیق السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.